وڈیرے ءَ گو کہ اے پیمیں مردم چاتا دور دیگ لوٹاں۔ اگاں ما ایشی ءَ چاتا دور بدیاں، گڑا وڈیرا من انعام بھی داں۔ ہاں؟ ناکو دل مراد، اوشت، اوشت، اوشت۔ جا چلو گاڑی پہ ما چٹتا، بریک نہ جنگا ایں۔ اوشت، ناکو دل مراد، اوشت۔ ارے بریک بجا، بریک، بریک۔ اوشت، انچو۔ ناکو دل مراد، بیا منی کنا۔ من ترا چیزے پیش دارا۔ بیا تو، من ترا شریں چیزے پیش دارا۔ من زمیندار انعام دا۔ من ترا اچھی چیزے پیش دارا، زمین من انعام دا۔ بیا، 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 بیا۔ ارے مچھی، ارے مچھی، ارے مچھی نہ دے، نہ دے، ارے مچھی۔ واجہ گو، اے پیمیں مردم چاتا دور دیگ لوٹاں۔ ما چاتے کار کو۔ ایشی ءَ گوشاں پر کنو، ہیر کنو، ہوپ کنو، ہچ۔ واجہ، مرواں واجہ حال دیاں۔ واجہ! واجہ! او، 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 واجہ! اے شمے شادک ہم راہ دات کہ منشی ءَ بیار، انگا وت بھی کار ہے۔ سر گوں گنوکاں کپتا۔ واجہ! واجہ! مبارک بی بی، مبارک! تئی ما پہلا حکم پورا کو، ہمے بسمجھ کہ پر کنو، ہیر کنو، ہوپ کنو، ہچ۔ چے؟ گڑا منشی کجے؟ منشی روما چاتا دور دا۔ ہاں؟ ارے؟ ارے، اے تو چے گوشگ ءَ؟ ارے بیوقوف، تو اے چے کو؟ الک، وارام، من دیما پرچی چارگ ءَ اتاں۔ برو جلدی کشے بیار تے لتا بیدی۔ ما برواں سیل چاراں۔ شادو، تو کجا روگ ءَ؟ سیل چارگا، بارے چو کسنتی، منی خیالا مرتا۔ ارے بدبخت، تو منا ہمے پولیسانی دستا گرائینے۔ برو، حکیم عیسیٰ ءَ گر بیا۔ او، او۔ پجائی کارے؟ او، او۔ ہمے دکان والا نا؟ او، برو جلدی۔ شر واجہ۔ بلے چوکا، سائیکل سرا برو۔ آؤ تو استاتا۔ تو فکر مکا واجہ۔ ما چو رواں، چو کایاں۔ ہمے بسمجھ کہ پر کنو، ہیر کنو، ہوپ کنو، ہچ۔ تو یکے میں ہچا منا بیزار کتا، ہچ چمانی پچ۔ ری، ناکو دل مراد، تو انگا زندگ ئے؟ سکے سک سرے واللہ۔ بچار، من واجہ راہ داتا، ما رواں حکیم عیسیٰ گرا کاراں۔ اور جب تک ما حکیم عیسیٰ نگرا نیاراں، تو نہ مریا۔ اگر تو مرتے نا، گڑا تو شری نبی۔ کجا، کجا چی آتے؟ واجہ بگو، ایشی ءَ بر ہمانگو۔ واجہ کجا چی آرتا؟ ایشی ءَ بر ہمانگو۔ ایشی ءَ مارا کشت، ایشی ءَ مارا چاتا دور دا۔ نہ مریا، ناکو دل مراد، نہ مریا۔ چاتا دور داتے گو، انگا زندگی، چنے سک سرے، ہاں، ما روگیا، نہ مریا۔ اے یکے گڑا منیگے، ہاں؟ او۔ اے، ہاں۔ منی کرا شکارے پیداکے۔ کئے اڑے؟ اڑے، اے کئے چو پیداکے؟ منی خیالا سائیکل ہلائینگ نزان۔ اے چو ٹپا ورانے پیداکے۔ منی خیالا برے روشی را بلے، ہاں؟ اے سائیکل اے گنوکے واسطہ نہ۔ گڑا؟ اے مرید سواری ایں۔ اچھا۔ برے روے چہ پلے۔ ہاں؟ ہاں، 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 ہما پرانے، ہما پیما۔ پدا شیرا، ہما وڑا شیرا پلے۔ تو ایک پاچی بیا۔ ہاں، ہاں۔ دوست، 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 دوست۔ اڑے بگرتے، بگرتے، دوست، دوست۔ اڑے بگرتے شما، اڑے کئی، بھائی، سب سے کئی رہو گے، اڑے بگرتے نا یار۔ اڑے انگو، کمو سیگا بدے، آ بچکا منی سیگل دوست۔ آیا۔ آؤ تو کمو بدے نا، میں گرا کارن نے نا یار۔ بگری آیا۔ وہ، تم میں برو، بگری، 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 نیلے یا، بگری، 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 تیز انگا تیز، انگا تیز، برو، بگری، انگا تیز برو، انگا تیز، آؤ، آؤ، بگری، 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 بگری۔ انگا تیز، تیز۔ ارے شادو، کیا ہوا؟ وہ، افضل، آیا یہ سائیکل تو دیتا نا؟ یہ منی سائیکل تو ہوتا، اے تم بڑا ہو گئی، گر گئی تھی۔ بگری، بگری۔ ارے بے وقوف، وہ تمہاری سائیکل ٹھگ کے لے گئے۔ ہاں، ٹھگ کے لے گئے۔ یہ پاگل کا پاگل ہی رہے گا۔ چشیں نابودگی ہبرا مکن۔ ما تئی چچو خطا معاف بکناں؟ مہمانانی درائیں ورگ تو یکے ساعتا چٹ کتاں۔ آ منشی دلمرادا تو وتی دستانی گوما ہم چاتا دور دات۔ سائیکل تو وتی دستا گوں دزا داتے۔ پیسرا روچا انچو خندا۔ تو و منا سیمی روچا گنوک کنے۔ واجہ، چتوکا منی چے کتائی؟ ما ہمے گو کہ پر کنو، ایر کنو، کرے۔ بس۔ ہاں؟ قصور و مننگے، ما ترا ادا نوکر ایر کو۔ تئی پتے ہبرو گت۔ برو ادا چے۔ پدا ادا نیائے، ہاں؟ منی دست برستے، من ترا گولی ہم جتگا۔ برو ادا چے۔ من گوشا برو۔ برو۔ الو۔ گوارام، برو شپتا گواک کنے بیائے۔ اف، ناکو تمبے۔ اف۔ بدی وتی منزل ءَ۔ ہاں، مئے مہمان متی نیتاں۔ باند اتایاں۔ ہاں؟ اے منزل ءِ توکا آواز چی ہے گی؟ بے مبارک بی بی ترا، تئی مندلانا دو نری توت داتا۔ دتگانی ہمارا ترور بگو۔ اڑے، تو سرا بروبر ہے؟ منزل کدی چک دیاں؟ ہاں؟ اڑے، تو تو راست گوشگا۔ ترین بش تویل اتل درود نبندی۔ ہاں، دیتے نا۔ واہ منی اللہ، منی خیالا قیامت نزدیک ایں۔ ادا مردم چکانی واسطہ پیر پٹگیاں اور ادا منزل دو دو چک دیگیں۔ ترے ما رو دیاں، باندا پدا تایاں۔ ہاں۔ چو بکاں، باندا دو منزل بر چارے بکاں۔ شادو، ہچ ساہ نہ کشگئے۔ اے وڈیرا، سردار و زمیندار سکیں ظالماں۔ توبہ، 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 توبہ۔ کسی سرا آکا ماندیگا سیر نہ کناں۔ راست گوشگئے تو۔ اگر اے شامات ما بوارتیں تو اے زمیندارے نہ مئے کلات۔ ہمیشی پورا ما آس جتگا۔ او بی۔ ارے۔ کجا روگئے؟ تو کجا روگئے بھائی؟ زمیندارے کلاتا ہاتھ دیاں۔ شما ہمیں بہ سمجھے کہ پرکنو، ہرکنو، اپکنو، ہچ۔ سمجھتے؟ من روگا ہوں۔ منشی۔ جی واجہ۔ تو ہمیں نادر خان ءِ پیسہ راہ داتا؟ واجہ، ہمیں شومیں شاہدوکا منا چاتا چگل دا، پمیشکا بروقت من ترا حال دات کت نہ کو۔ واجہ، السلام علیکم۔ تو منا یاد کتا؟ اوہو، من ترا گوانک کتا، بیا۔ واجہ، من گوں ترا دستبندی کناں، چے خطا کتا شادکا؟ انگا تو جست کنگ ئے کہ آئی ءَ چے خطا کتا؟ ارے آئی ءَ بگوش چے خطا نہ کتا؟ ہاں؟ مہمانانی درو ورگے وارتا، منشی دلمراد چاتے دور دات۔ ہاں؟ سائیکل وتی دستان دزئی دات۔ انگا گوشے چے خطا کتا؟ ہمے کہ منی سجے حویلی ءَ بسوچی۔ پہلی کن۔ من وت اے سر سوچ کناں۔ من نزانت کہ آ من ءَ چو شمسار کاں۔ اڑے تئی دیم ءَ چارگ ءَ اوں، پمیشا ہل دیانے۔ نتا بل جیل ءَ ہڈ اوں سری۔ منت واراں واجہ۔ اڑے برو سرپدے کاں، دگہ برے چوشے گواہ موا۔ سمجھتے؟ برو۔ منتواراں واجہ، منتواراں۔ بیا منشی۔ اڑے، اے کجا روگ ئے؟ پوشت، من شنو جست نہ کناں۔ کجا روگ ئے نالائک؟ اے چی انت دستا؟ گاسلیٹ۔ چی کار کپتا ترا گاسلیٹ؟ حویلی ءَ سوچاں۔ حویلی ءَ سوچے؟ پرچیا؟ من شامات جتگی، آ ظالمیں زمیندارا من بے عزتی کتا، درو مردمان دیما۔ تو انچو غلطی کتا، آئینی حساب نہیں چی؟ تو منی پت ئے یا ظالمیں زمیندار ئے؟ پمیشکا گوشاں کہ کس کسی نبی، کس کسی نبی، باید کہ تو من نیمگا بیتے، تو من نیمگا ہبر بکتے، تو انگا زمیندار نیمگا ہبر کنے، پمیشکا پیدا والے ہاں، تو بھی ابا۔ بس کن، واقعی ہبر کنگیا۔